اے سارے غستان ہے۔ اتھاں گند شند پیمپر ہر بھرا تھئی پئی ہے، بھا لڳی پئی ہے، کوئی توجہ ہی کونی۔ نال ݙیکھو ایݙے وال شال ݙیکھو، اے بھیݙاں دے وال پئن، ڳاواں دے پئن، کوئی سیٹنگ ہی کونی۔ نال قبر ہے۔ اتھاں کوئی خیال کرݨ والے کونی، کیڑھا آندے تاں آݨ کے سٹ ویندا ہے، گھوں ہر بلا وچ تھیں تلے پئی ہے۔ ݙیکھو تساں آݨ کے حالات ݙیکھو اتھاں غستان دے۔ گیٹ ہی تاں گیٹ پاڑ جدے نے غستاناں دے۔ ہاں۔ ݙیکھو۔ جی ہاں۔ میں کہ چاہنا پیچھے۔ اے ݙیکھو جی، ایݙے ونڄو ہݙیاں دی بو ایݙی آندی ہے جو پچھو نہیں۔ بندے کوں ایویں جو بندہ بے ہوش تھیا ویندا ہے۔ چنڳے چنڳے بندے ایݙوں ٹپن تے ایݙوں نہیں ٹپدے، ہݨ او اتلے راہ نال ٹپدے ہن۔ مہربانی ایہ ہے، ݙیکھو جی، اے قبرستان ہے۔ سارا قبرستان وچ کچرا، گند، ہر شے ونڈئی پئن، اے ݙیکھو۔ انوں قبراں والے آندے نے، انوں اے چھچڑ گند کھنڈا پیا جی، ہور کیا کرن؟ ہاں، مہربانی جی۔ جی دوستو، اے ہݨ ݙیکھو، اے ساݙا قبرستان ہے۔ اے ہݨ جنازہ گاہ دے وچوں رستہ بݨا کے لوگاں، اے ݙیکھو۔ جی دوستو، اے ہݨ ݙیکھ گھنو، اے ساݙا قبرستان ہے۔ اے ہݨ قبراں پئین۔ اے ہݨ ݙیکھو، اے اکثر وچ پیمپر پئن اتھاں۔ اے اکثر پیمپر پئن وچ۔ ݙیکھو جی، ساری ہر شے دی دلدل مچائی پئن۔ جی دوستو، اے ہݨ ݙیکھ گھنو، اے اپݨے قبرستان دے حالات میں تہاکوں ݙکھائن۔ اے جنازے گاہ the back side ہے۔ اے ہݨ ݙٹھا وے، اے گندا پاݨی، انوں ہݨ لوگاں راہ بݨا کے ایکوں ہݨ قبرستان وچ چھوڑ ݙتا ہے۔ یعنی کہ اے ہݨ پاݨی ساݙیاں بزرگاں دیاں قبراں چ ویسی۔ تاں دوستو، گزارش اے ہے کہ میرا ساتھ ݙیو، میرے نال رلو، تاکہ اساں اپݨی جنازہ گاہ کوں سیٹ کر سڳوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید، تے اڄ میں اپݨے جنازہ گاہ دے وچ آیا کھڑوتاں۔ اڳے وی میں ݙو ویڈیوز بݨائیاں ہن تے کوئی خاص میکوں رسپانس نہیں ملا انہاں دا۔ اڄ تریجھی ویڈیو میں بݨیندا پیاں تے اڄ میری ہک نکی جیہی اپیل ہے دوستاں کول تے گزارش ہے۔ ساݙے ہک او گیٹ، ہک انوں ݙو گیٹ ساݙے انٹری والے ہن، جیڑھے پوڈری گھن ڳئے ہن۔ بڑے مشکل نال اساں پوڈریاں کول او گیٹ واپس کروائن۔ اے گیٹ لواوݨے نے اساں، تے او جھا ݙیکھو جیڑھی گیٹ دے اوروں پئی ہے، اے میں تہاکوں ݙکھانا دوستو جھا۔ اے ݙیکھو دوستو، جھا ݙیکھو۔ جی دوستو، اے ہک گیٹ کھڑوتا ہے، اے ݙوجھا پلا کونی کھڑوتا۔ ݙیکھ گھدے تساں دوستاں، اے ہݨ اساں اتھاں اے گیٹ لواوݨا ہے تے ہکاں اوندیاں اساں اے لواوݨی ہن۔ ہݨ پوزیشن اے ہے کہ لوگ اتھوں جنازے گاہ دے وچوں گزر گاہ بݨائی کھڑوتن۔ اے ہݨ ݙیکھو موٹر سائیکل آندا پئے۔ اے ہݨ گزر گاہ بݨی کھڑوتی ہے۔ اے بھائی جان گیٹ لواوݨا ہے، پرلا گیٹ لواوݨا ہے۔ او تہاکوں میں نلکے the position ݙکھا ݙیواں۔ جی دوستو، اے ساݙا نلکا ہے، اے ݙیکھ گھنو، اس دی کوئی ہتھی وغیرہ گھن ڳئی۔ اے وچ آلا جیڑھا ایندا سامان ہوندا ہے، اونکوں وی کڈھ کے گھن ڳئے۔ تاں دوستو، اے سارا نلکا سیٹ کرواوݨا ہے، گیٹ سیٹ کرواوݨے ہن، تے اتھاں ہک ݙو ٹرالیاں ریت دیاں سٹاوݨیاں ہن۔ تے اے او سامݨے ݙیکھو، ٻوئیاں ݙٹھیاں وے، اے ساریاں ٻوئیاں تھئیاں کھڑوتیاں۔ سارے حالات اے ٻہوں غلط تھئے پئن۔ اے ݙیکھ گھنو دوستو، اے ساری صفائی کراوݨی ہے دوستو۔ ہر کہیں مرݨا ہے تے اتھائیں آوݨا ہے۔ میں وی مرݨا ہے، ہر کہیں مرݨا ہے تے اتھائیں سارے جنازے تھیوݨے ہن۔ اے ہݨ ݙیکھو، اساں ہݨ اے سارا جنازہ گاہ اس قابل نہیں کہ اساں اتھاں کہیں دا جنازہ پڑھوں۔ ہݨ ظالم لوگ ایسے ہن کہ انہاں گٹراں والا پاݨی جنازے گاہ چھوڑ ݙتا ہے۔ اے ہݨ تساں ݙیکھو دوستو، اے ہݨ ݙٹھا وے، اے گیٹ ݙوہیں کونی، پلے ݙوہیں کونی۔ اے پوڈری گھن ڳئے ہن، اساں پوڈریاں کول ولوائن، ݙوہیں اے اساں ولوا رکھن۔ اے ہکاں جیڑھیاں ہن، اے ݙوہیں اتن، اے پوڈری کڈھ گھندن۔ اے ہک ہک اساں کرݨی ہے تلاں، ہک ہک کرݨی اساں اتاں، جو گیٹ نکل نہ سڳے۔ پرلے دے تاں ݙوہیں ہکاں تبدیل کرݨیاں پوسن۔ اے ہکاں ݙوہیں بھائی جان تبدیل کرݨیاں پوسن ساکوں، ݙٹھا وے۔ ایندے تاں ہر شے تروڑ کے گھن ڳئے۔ انوں ݙیکھو دوستو، اے گٹر والا پاݨی آندا پئے۔ انوں ݙٹھا وے، اے نالیاں بݨیاں پئین، اے گٹراں والا پاݨی جیڑھا ہے نا، اے جنازے گاہ چ آندا پئے۔ تو دوستو، میݙی ہݨ سارے دوستاں کول گزارش اے ہے جو من ونڄو تاں، نہ منو تاں مرضی تہاݙی۔ دوستو، گزارش اے ہے ساری کہ اساں اے ساری صفائی کرواوݨی ہے اتھاں۔ اے ݙٹھا وے دوستو، اے ساری صفائی اساں کراوݨی ہے جنازے گاہ دی۔ اے وچ اے لوگ پیشاب کر ڳئے، اے پیشاب تھئے پئن، ایݙا ظلم ہوندا ہے۔ تو دوستو، ساری گزارش اے ہے، مہربانی کر کے سارے دوست جیڑھے مخیر حضرات ہن، او تھوڑا تھوڑا چندہ جیڑھا ہے نا ساکوں ݙیون، تھوڑی امداد کرن جو اساں اس کوں مرمت کروا سڳوں۔ تے میݙا ساتھ ݙیو دوستو، تاکہ اساں، خاص طور گڈولاں آلے، میݙا ساتھ ݙیو جو اساں اس دی مرمت کروا سڳوں۔ تے انشاءاللہ اللہ پاک اجر عظیم ݙیسی سارے دوستاں کوں، صدقہ جاریہ ہے۔ تاں دوستو، کل ملسوں وت انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، سوہݨے رب دے حوالے۔